سلامة كمل لكم كوراتن فتواتن تخاتاتلتي مدبه سابوين بلاس لهم أنتي بركز ولا حدش زعبات حيزنا لكم ماسينا لنا نابي أدي سابا ببزح زقع زلو من إساي تقرأ عمل كتو بفلاي دك أنستيو تقرأ أبي كتما دي سابا زقت من زلو أزيو زحزن لب زسبر كونتات زملكات حبريتا كنكف لكم هنا بفلاي سرعة بلسقنا نزقات أمزي تتقيمو أبي متفق حزب تقرأ زختلو زلو حدقنيا تقبرات بسفيحنا بخم كنا قربنا بخالي قصة سراوي السودان زفت صمم زلو وتحضر عوتاتن مس إثيوبيا زورار دو حساب لنا زبل مالختي جنرال عبد الفتاح البرهاني زملكت حبريتان سراوي تقرأي بأنفت السودان كأنت عينت من قصقاسي كايد لو زبل حبريتا بعمقتنا بخم كنا بلينا نمدلاونا لايك كومنت شير سبسكرايب دقوركم تقاتاتلو أبرتاتونا أو قلنا أخونم هلونا سرعة بلسقنا أبزح زوان أب دوب سودان زت حصر يمثل بفلاي سراوي السودان كابك أربع حدة السمونات جاميرو أب دوب إثيوبيا أزيو كبير زت بحال كوينات نراكايد يركب نمواسنتي إثيوبيا مولو نمقوز أرز علمون سفيح هو تهدرو سقمتات نراوسد يركب سرعة بلسقنا أب كوينات حد سودان إيدو بمحواس تقلولو أب مقداد زل على إجام كمزلو كله زفلته صحي زمقه حق خوينو كم زركب نفلتنا سرعة بلسقنا أب كوينات حد سودان زكايدو زلو إيد آتاونته نمرحنة الجنرال عبد الفتاح البرهاني كم زقوتان قبر مرسيني موساد مسل كم زلوون بترقاقامي بالعلوة مرارحة السرعة أبينو كقلص صاني حلوم نزي تكبرون مقبار جن أب مواسنت إثيوبيا سفير زركب RSF زتبحال حيل صراري كم تفاون عند علامة سراوي السودان خوينو أبز قرب أوان أب جنبار بلو نايل متنا سفيح وتهدرو سقمتات بحيلتات سراوي السودان كيف تصني حيوم أبتي بسماين مدرن زكايد زلو صع وتهدرو وفري لعل RSF نسرعة بلسقنا ذا شغلن ذا سنبدن خوينو كم زركب ون فلفلات ذا لخلنا حبريتها ملاخت سرعة بلسقنا نمواسنتي السودان بحيلتات سراوي السودان انت لاقيكم هلونو مولو كبقى خمسة خلي أمن بفلاي حيلتات تقرب وكمتيم زبل سقع زحدرو سرعة بلسقنا بأنفت بين شانقل قومزن كل الأورومن سراوي تقرأ زقات ولو بايتا انت تفاتيرو 4 كيلو نمبصح ناي سومنات سيخونس ناي معلتات قزت رح كم زليو سرعة بلسقنا زيتا جنزب يمثل بفلاي اتي زمك حلو ناي درون متقعتات عبي برخاتات بين شانقل قومزن كل الأورومن تكبرو نمكبر فاتسمو زي متشو مخانو ونزع من سرعة بلسقنا نتي بأنفت السودان زمس زلك كبير زتبحال وتحدرو متقعت انم مكاتن زلون عقمو أو وفيرو يكالاخر كان زلون مفلات تخايلو لهم بفلاي دما سراوي تقرأ وانا سراوي السودان بتمساسالون حيل تاتفانون سراوي حرنات أورومو أبت جنبار أمرات كفترو لزخلو بايتاك فتر كم زخل زعمنا سرعة بلسقنا زتدرجو متقعتي قبل علي حيل سراوي السودان يفنو كم زلو نمفلات تخايل لهم بز مسارات سراوي السودان بمنقد العلو عزاز سراوي تابيلو بزرقو حبريتهم أب بلو نايل زكايد زلو كوينات تزازيمو مواسنت إثيوبيا أب تحت ملوك الزر سراوي السودان زود أنت خوينو سودان بدحريو أنصار إثيوبيا التورار دو حساب كم زلوا تقلص كم زترأي نمفلات تخايل لهم سراوي السودان أب كوينات حد تحلو بزركب اللوان حالتات إثيوبيا مس حورات عرب إماراتس بمتحبار كينات حد السودان كقاعدة بأمايت أشحاز قصر زيقات السودان كموتو مغنيات مخانم نصور مخانو بترقاقامي كقرصو صاني حميوم نذي زي مسألة كحدة سرعة بلسقنا دما عدب زت حسقمتي كاب سراوي السودان كفنو كم زخلون عززت اتي حايلي بترقاقام كقرصو مصنحهم نايقرب عوان تذكروا يوم بز مسارات ون ما بقاس اللوجستيك حيلتات RSF خوينا نتركب إثيوبيا أرلا يستبحال سقمت نموساد مواسنتي سودان إثيوبيان مقصر وسانا نزل على استراتيجيكا والربحة كم زلو زعمنا السراوي السودان نكبابتات كمروك حويسون نبركز والمواسنتي كبابتات إثيوبيان مقصر زعلمه سفيح نأجرن ناي نفرت متقعتاتي فنو كم زلو نمفلات تخايلو لهم أزو التهدرو من قصقاس أبجاف عود كم زبس حز تقلص انتخاون أبز قصول حيدات معلتات مواسنت إثيوبيا أب تحت ملوك قصر سراوي السودان كود كم زخل تقلص لهم حورات عرب إماراتس أبناء على ولك جزع يوم ودغاس شعبو دما
ሓይልታት RSFን መንግስቲ ኢትዮጵያ ገጢሞም ዘሎ ሓደጋ ኣብ ምምካት ኢዳን ውሓ ተካይዶ ዝነበረት ምንቅስቃስ ክትግድብ ከም ዝተገደደት እውን ንምፍላጥ ተኻይሉሎም ብሓፈሻ 4 ኪሎ ሰፈረ ስርዓት ብልጽግና ብኣንፈት ሱዳን ዝመጽእ ዘሎ ማዕበላዊ ወተሃደራዊ ምንቅስቃስ ክምክቶ ከም ዘይኽእል ዝኣመነ ይመስል ኣብ ማሕበራዊ ሚድያ ኣብ ዝቕንያት ብዝለዓለ ደረጃ ኣጀንዳ ኮይኖም ካብ ዝቐነዩ ጉዳያት እታ ሓደ ኣብ ኣዲስ አበባ ሰፊሮም ዝርከቡ ተጋሩ ዝገጥሞም ዘሎ ከቢድ ዝተፋለ ስቃይን መከራን እቲ ሓደ እዩ ብፍላይ ኣብ ትግራይ ዳግም ኩናት ክውላዕ እዩ ብዝብል ስግኣት ማዕልያ ዘይብሉ ትግራዋይ መንእሰይ ናብ ኣዲስ አበባ ብበዝሒ ይሃድም ከም ዘሎ ዝፍለጥ እዩ እዚ መንእሰይ እዚ ኣብ ኣዲስ አበባ ክነብር ዘይኽእለሉ ህሞት እውን ይፍጠር ከም ዘሎ ንምፍላጥ ተኻኢሉሎ ትግራዋይ መንእሰይ ኣብ ኣዲስ አበባ ዝኸዶ ሕድሕድ ስራሕ ትግራዋይ ብምዃኑ ኣይንቆፅረካን ዝብል ምላሽ እንዳተዋሃቦ ሕዚ እውን ኣብ ስደት ንምንባር መሪጹ ይርከብ እንዳተጋፍዐ እንዳተማረረ ኣብ ዝነብረሉ ዓዲ ንምንባር ዝወሰነ ትግራዋይ በየናይ መንገዲ እዩ ህይወቱ ክመርሕ ዝብል ሕቶ ምምላስ ተሳኢንዎ ይርከብ ብተመሳሳሊ እውን ብመንነቶም ተጋሩ ገዛ ክራይ እውን ንኸይካርዩ ዝኽልከልሎም ከባቢታት ከም ዘለዎ ንምፍላጥ ተኻኢሎም በዚ ምክንያት እውን ኣብ ውስን ከባቢታት ኣዲስ አበባ ተጋሩ ብሓባር ክነብሩሎም ዝተገደዱ ኩነታት ከም ዘሎ ኣብ ሓንቲ ገዛ ካብ 4 እስካዕ 7 መንእሰይ ብሓባር ዝነብሩሉ ጸገማት ተፈጢሩ ከም ዘሎ ስራሕ ንምርካብ ይጽገሙ ከም ዘለው ስእነት ስራሕ ዝፈጠሮም ጸገማት ድማ ኣብ ስርቅን ካልኦት ገበናት ንኽዋፈሩ ምክንያት ይኾን ከም ዘሎ ንምፍላጥ ተኻኢሉ ብተቃራኒ ግን ሓደ ዝሕዝን ሓበሬታ ልቢ ዝሰብር ቀስሚ ዝሰብር ዜና ካብ ኣዲስ አበባ ተሰሚዕሎ ብርክት ዝበላ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ኩናት ሰገንን ፈሪሕን ናብ ኣዲስ አበባ መምርሕን ዝፍለጥ እንትኸውን ኣብ ዝቐንያት ምዝ ጉዳይ ተታሒዙ ሰሚት ልበሃል ዜና ብተደጋጋሚ ትሰምዑ ከም ዘለኹም ንምፍላጥ ቀሊል እዩ ምክንያቱ ማሕበራዊ ሚድያ ተቆጻጺርዎ ዘሎ ጉዳይ ምዃኑ ኩላትና እንፈልጦ ጉዳይ እዚ ጉዳይ እዚ ብርክት ዝበሉ ነገራት ብቀለል ዝበለ ነገር ክዕዘብዎ ይኽእሉ ኣለዉ ግን ስርዓት ብልጽግና ህዝቢ ትግራይ ንምጽናት ይኽተሎ ካብ ዘሎም ሓደገኛ መንገድታት እቲ ሓደ ተገይሩ እንዳተወሰደ ይርከብ ግፍዒ ስርዓት ብልጽግና አንጻር ህዝብ ትግራይ ሕዚ እውን ተጠናኺሩ መቅጻሉ ዘመላኽት ነጹር ሓበሬታ እዩ ካብዚ ብተወሳኺ እውን መንእሰይ ትግራይ ነቂሑ ናብ ልቡ ተመሊሱ ናብ ዓዱ ተመሊሱ ንህልውንኡ ክቃለስ ከም ዝግባእ ዘመላኽት ነጹር ሓበሬታ እውን ኮይኑ ይርከብ ደቂ ኣንስትዮ ትግራይ ካብ ትግራይ ወፅን ኣዲስ አበባ ምስፋረን ዝፍለጥ እንትኸውን ኣብ ኣዲስ አበባ ዘሎ ህይወት ምስ ከበደን ግን ናብ ኣዝዩ ዝኸፍአ ውሳነታት ይኣትዋ ከም ዘለዋ ንምፍላጥ ተኻኢሉ በዚ መሰረት እውን ብርክት ዝበላ ደቂ ኣንስትዮ ትግራይ ኣብ ኣዲስ አበባ ነብሰን ይሸጣ ከም ዘለዋ ተገሊጹሉ ኣብዚ ዝሕዝን ተግባር ዝዋፈራ ዘለዋ ደቂ ኣንስትዮ ዕለታዊ ህይወተን ንምቅያር ዓሊመን ዋላ እኳ እንተኾነ ብድሕሪኡ ኣብ ድሕሪት መጋረጃ ዝካየድ ዘሎ ምንቅስቃሳት ግን ዝተረድአን ኣይመስልን ስርዓት ብልጽግና ብዝተደራጀወ መልኩም እዘን ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ክልከፋ ይሰርሕ ከም ዘሎ እዩ ንምፍላጥ ዝተኻእለ ስርዓት ብልጽግና ኣብቲ ብዝተደራጀወ መልክዑ ዝፍጽሞ ዘሎ ሓደገኛ ተግባር ደቂ ኣንስትዮ ትግራይ ብሕማማት HIV ኤድስ ክብከላ ብኣቢሎም እውን መንእሰይ ትግራይ ናብ ከምዚ ዓይነት ሓደጋ ንኽኣቱ ዝዓለመ ሓደገኛ ምንቅስቃስ የካይዱ ከም ዘለው እዩ ሕዚ ዝበፅሐና ሓበሬታ ዘመላኽት ኣብ ሰሚት ኣብዚ ሕዚ እዋን ብርክት ዝበላ ደቂ ኣንስትዮ ነብሰን ሸይጠን ዕለታዊ ናብረአን ንምምሕዳር ከምኡ ተኢሉ እውን ስድረን ክድግፋሉ ዝኽእላ ባይታ ንምፍጣር ይሰርሓ ከም ዘለዋ ዝወፁ ዘሎ ሓበሬታት ዘመላኽት እንትኸውን ነዚ ዕድል እዚ ክብለፅ ዝደለየ ክፉእ ጨካን መሪሕነት ስርዓት ብልጽግና ብኤችአይቪ ኤድስ ዝተለኸፉ ኣካላት ጅቦም ብገንዘብ ክመልእ ተገይሩ ናብ ሰሜት ክወፍሩ ተገይሩ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ሕማም ኤችአይቪ ኤድስ ናይ ምትሕልላፍ ሓደገኛ ስራሕቲ ይስራሕ ከም ዘሎ እዩ ዝበፅሐና ሓበሬታ ዘመላኽት ደቂ ኣንስትዮ ትግራይ እዚ ዝመሰለ ግፍዕን በደልን እንትፍጸመን ደቂ ተባዕትዮ መንእሰይ ትግራይ እውን ኣብ ከተማ ኣዲስ አበባ ንምንባር ኣብ ዘጸግም ኩነታት ብመንነቶም እንዳተጋፍዑ እንዳተፈለዩ እንዳተሰቃዩ ኣብ ዝነብሩሉ ህሞት ዕላማ እዚ ህይወት እዚ እንታይ ምዃኑ ንብዙሓት ኣገሪሙሎም ካብዚ ኣዝዩ ንምንባሩ ዘጽግም ዘሰክፍ ህይወት ወፂኻ ሃለዋትን ድሕነትካን ኣረጋጊጽኩም ህልውናኻ ውሕስ ብምግባር ኣብ መሬት ዓድኻ ሰሪሕኻ ትልወጠሉ ባይታ እንዳሃሎ ህድማ እንታይ ኣምጾ ንከምዚ ዓይነት ስቃይኸ ህድማ ዶ ይምረጽ እዩ ዝብል ሕቶ መበገስ ኮይኑሎም ሕዚ እውን ዓድኹም ራሕሪሕኩም ዓዲ ስደት ሰፊርኩም ኣብ ከቢድ መከራን ስቃይን ወዲኩም ሕማም ትዕድጉ ዘለኹም መንእሰይ ደቂ ኣንስትዮ ትግራይ ኮኑ ኣብ ከቢድ ቁጠባዊ ቅልውላ ወዲኩም ትርከቡ መንእሰይ ደቂ ተባዕትዮ ተጋሩ ናብ ዓድኹም ተመለሱ ህልውናኹም ውሕስ ግበሩ ብድሕሪኡ ልምዓትን ሰላምን ባዕሉ ክመጽእ እዩ